الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين محمد صلى الله عليه وسلم. قال صلى الله عليه وسلم: خير الناس أنفعهم للناس. إخواني من يعانون بالقولون، شفت هذا المقطع، الأخ عراقي الله يجزاه خير وزع المقطع هذا، ولكن كان غير واضح، وحبيت أني أعيده بطريقة مفصلة وأوضح طريقة، فجزاء الله خير على هذا. وأنا جربت هذا اللومي، جيب 5 حبات لومي أو أكثر أو أقل، وتفتحهم وتطلع منهم البزر، هذا البزر تطلع البزر منهم وتقطعهم، لأنه صعب شوية أنه ينضرب بالخلاط أو بالمطحانة لأنه رطب، وتحط عليه ملعقة سكر، وتاخذ شوية عند اللزوم. وفضل الله تعالى أنا جربت هذا الشيء والله العظيم أني الحمد لله تغير معاي في 5 دقائق لا غير. ومن جرب هذا العلاج، وعلى كلام الأخ موزع الفيديو يقول أنه خلال شهر أن القولون يتعافى تماما، وأسأل الله لي ولكم الشفاء، وجزاء الله خير من وزع هذا المقطع. مرة ثانية، هذه ملعقة سكر، هذه 5 حبات لومي مقطعات، وهذا العلبة اللي ودي أحطها فيها، ويفضل لو كان زجاج، وهذا ال5 حبات طبعا للتجربة، هذه ملعقة السكر. وجزاكم الله خير، وأسأل الله سبحانه وتعالى أن يجعل لي الشفاء ولكم جميعا من هذا المرض، والحمد لله رب العالمين. وجزا الله خير من أعاد هذا توزيع هذا المقطع، وهو بسيط جدا، وأسأل الله أنه يجعله في ميزانكم يوم القيامة. السلام عليكم ورحمة الله وبركاته.